السلام عليكم ورحمة الله وبركاته. حضرت گرامی سب تو پہلے مبارکباد پیش کرنے آئے تمام انتظامیہ کو اور خصوصاً سادات کرام جڑے صدارت فرد تک اور قاری مختار مسلم قادری بہنہ حکم فرمائے تلاوت کلام پاک کے پہلے تمام حضرات محبت رکھ کے بدن تشریف والصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. اتنا زیادہ قرآن اور صاحب قرآن نال محبت کرنے کے اتنا بلند آواز میں پڑھو. الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وسلم علیکہ وعلی آلک واصحابک یا سیدی یا نبی اللہ. وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار على رسول الله أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن خلق الإنسان علمه البيان
الشمس بسم الله الرحمن بسم الله الرحمن الرحيم وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان
والحب فبأي آلاء ربكما تكذبان بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك فإذا فرغت فانصب وإلى ربك فارغب
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد وصدق رسوله النبي الكريم الأمين.